تیکوں کون ݙسے جیڑھا کھلدیں ہوئیں نہ تھکدا ہا، اڄ روندے رو رو ٻݙ ویندے۔ تیکوں کون ݙسے تیݙے رستے تیں ݙو اکھیں لاتھین اڄ ݙینہہ تائیں۔ تیکوں کون ݙسے جیندی ہک سگریٹ چھڑوائی ہاوی، 100 سگریٹ روز دے پی ویندے۔ تیکوں کون ݙسے او سوہݨا ڳبھرو وستی دا بݨ پاڳل پھردے وستی وچ۔ تیکوں کون ݙسے تیݙی ماسی میݙی ٻڈھڑی ماء میݙی حالت ݙیکھ کے روندی ہے۔ تیکوں کون ݙسے جیڑھی در تیں ٹالھی ہوندی ہئی، تیݙی پینگھ آلی او سک ڳئی ہے۔ تیکوں کون ݙسے جیڑھا کلہا پتر ہا دینے دا، جیڑھا فوج اچ بھرتی تھیا ہا، کل وستی اوندی لاش آئی ہے۔ تیکوں کون ݙسے، تیکوں کون ݙسے میݙے شعر یکے بس تیݙے ناں دیاں دھاڑیں ہن۔ میݙے دھاڑیں تیں واہ واہ تھئی اے، ہائے ہائے تھئی اے، تیکوں کون ݙسے؟ تیکوں کون ݙسے میکوں ڈاکٹر اڄ اے آکھیا ہے، تیکوں کجھ کائنی، گھٹ سوچا کر۔ تیکوں کون ݙسے ہک شخص دی اینجھی حالت ہے، کوئی کھل الواوے رو پوندے۔ تیکوں کون ݙسے جیندے ڳل ہا لاکٹ کہیں ناں دا، اوندے ڳل ہن ڳانیاں کئی رنگ دیاں۔ تیکوں کون ݙسے کوئی ڳل ڳیا اڄ وی سانبھی پئے، کئی ٹکڑے کچے ونگیں دے۔ اور تیکوں کون ݙسے تیݙے رل موئیں دی ہک رسم نبھاوݨ باقی ہے۔ بݨ زندہ لاش او پھردا ہے، اوکوں بس دفناوݨ باقی ہے۔ تیکوں کون ݙسے، تیکوں کون ݙسے، ݙس کون ݙسے۔